هاڻي جيڪو آئون توهان کي ڪبير صاحب جو دوهو ٿو ٻڌايان ۽ ان دوهي ۾ ائين آهي ڄڻ مان خدا سان ٻڌائي ٿو ته ڪيئن جيڪو آهي منهنجو جيڪو محبوب جيڪو آهي منهنجو جيڪو معبود آهي منهنجو جيڪو پرين آهي منهنجو جيڪو خدا جيڪو آهي اهو ڪهڙو آهي ۽ ان جي خاصيت ٻڌائي ٿو ان جي اسان جي واپاري جي ٿيا آهن وڻجارا جي ٿيندا آهن ۽ هي به اها ڳالهه ٿو ڪري ته مير سائين ميرا سائين ميرا بانيا پنهنجي واڻيو سڏيندا آهيون واڻيو معنيٰ واپاري وڻج واپار ڪرڻ وارو وڻجارو ميرا سائين بانيا سهج ڪري ويوپار منهنجو مالڪ وڏو واپاري آهي سولو، صاف، سهنجو ۽ چٽو واپار ڪري ٿو. ان وٽ جيڪو آهي چچ مچ آهي ڪونه، ان کي ڪا مونجهه ان ۾ آهي ڪونهي ڪا. جيئن پاڻ گول مول ڳالهيون ڪندا آهيون ته هن گول مول ڪونهي. بابا هي هي گدڙو ٿورو خراب آهي، وٺي نه وٺين تنهنجي مرضي آهي. معنيٰ ائين نه ته گدڙو خراب هجي، صوف خراب هجي ۽ ان کي چئجي نه تمام ڀلو آهي ۽ ان جي خرابي لڪائي وڃجي، نه. چئي ٿو منهنجو جيڪو محبوب آهي اهو بلڪل جيڪو آهي سو چٽي ڳالهه ڪري ٿو، سٺي ڳالهه ڪري ٿو، صاف ڳالهه ڪري ٿو، ان ۾ ڪو به جيڪو آهي سو ان ۾ لڪ لڪا ڪونهي. ته هي ساهمي جي مٺي ۽ پڙن کان سواء ڇو جو ٻيا جيڪي واپاري آهن، دنيا جا واپاري ۽ ماڻهو، اهو ساهمي تاراجي هوندي آهي، ساهمي هوندي آهي، پوء ان ۾ وٽ به هوندا آهن، ان ۾ جيڪو آهي سو آن به هوندو آهي ان ۾ ۽ ان ۾ جيڪو آهي سو پڙ به هوندا آهن، چئي ٿو هن وٽ ڪجهه به ڪونهي. جيئن هو ساهمي جي مٺي ۽ پڙن کان سواء سڄي سنسار کي سڄي سنسار کي توريو وٺي. معنيٰ هي نظر ٿو ڪري، ماڻهو کي ڏسي ٿو ته ماڻهو کي به سمجهي ٿو وٺي. جبل ۽ پهاڙ کي ڏسي ٿو سمجهي ٿو وٺي ته جبل ۽ پهاڙ ۾ ڇا آهي. معنيٰ هو جيڪا شيء سمنڊ کي ڏسي ٿو ٻڌائي ٿو سمنڊ ۾ ڇا ڇا آهي، سمنڊ ۾ ڪهڙيون ڪهڙيون شيون آهن. ۽ جيڪڏهن زمين ۾ ڏسي ٿو ڏسي ٻڌائي ٿو هتي پاڻي آهي هتي پاڻي ڪونهي ڪو. هن هتي اندر جيڪو آهي سو ڪهڙا منرلس آهن، ڪهڙي معدنيات آهي. معنيٰ هي هي تعريف صرف خدا جي ٿي سگهي ٿي. هي قدرت جي ٿي سگهي ٿي. هي عام ماڻهو جي ڇو ته ماڻهو کي تمام گهڻو وقت لڳندو ڇو ته ماڻهو کي پهچڻو آهي ماڻهو کي. ڇو جيڪڏهن ماڻهو ۾ خدا جو روح آهي جيڪڏهن ماڻهو ۾ خدا جو جيڪڏهن خيال آهي ته پوء ماڻهو کي ايڏانهن پهچڻو آهي پر ان ماڻهو کي وقت لڳندو ماڻهو اڃا اوستائين جيڪو آهي ڪونه سائنس تمام گهڻي ترقي ڪئي آهي اڃا به تمام گهڻي ترقي ڪندي پر هي ڳالهه اڃا ڳري آهي اڃا اڃا ماڻهو اوستائين پهتو ڪونهي ڪو. ڪبير صاحب فرمائي ٿو ته سڄي سنسار کي هو جيڪو آهي سو بنا تارادي بنا جيڪو آهي سو پلڙي جي هو توري ٿو وٺي ۽ ان کي ڪيئن جيڪو آهي سو سنڌي ۾ ان کي ترجمو ڪيئن ڪريون ان کي. ڪبير صاحب چوي ٿو ته وڏو واپاري صاحب منهنجو سپرين. وڏو واپاري صاحب منهنجو سپرين وٽ نه تاراجي. چون کي وٽ نه تارا جي ضرورت ئي ڪانهي ڪا. چي وٽ نه تارا جي توري اڀ اکين سان، چي آسمان کي به هو جيڪو آهي سو اکين سان توري ٿو وٺي ان کي. لطيف سائين ان ڳالهه کي ڪيئن ٿو ويڙهي ان کي. لطيف سائين فرمائي ٿو ته جيڪي منجهه جهان سو تاري تڳي تنهنجي. معنيٰ اهو تنهنجي تاري ٿو تڳي، تنهنجي سهاري تي هلي ٿو ۽ توکان سواء ٻيو ڪو به اهڙو سهارو ڪونهي ڪو هي جو ڪائنات کي هلائي، ڪائنات کي. جيڪي منجهه جهان سو تاري تڳي تنهنجي، لطف جي لطيف چئي. لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان. لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان، عدلان ڇٽان آئون. عدلان ڇٽان آئون ڪو ڦيرو ڪج فضل جو. معنيٰ اهو لطيف سائين جو خيال به کڻي آيو ان سان گڏو گڏ وري لطيف سائين جي پنهنجي فريڪوئنسي آهي ان جي پنهنجي اڏام آهي ۽ ان کي وري ڪبير سائين کان پوء وري ٻيا جيڪي شاعر آيا آهن جيئن اسان وٽ ميون عنايت رضوي پنهنجو بلڙي شاهه ڪريم، لطف الله قادري، اهي لطيف سائين کان اڳ جا شاعر آهن، لطيف سائين انهن کي به پڙهيو، انهن سان به رهاڻيون ڪيون، خواجه محمد زمان آهي، گروڙي آهي ۽ اهي لطيف سائين جا همعصر شاعر هئا، انهن کي به لطيف سائين پڙهيو، خيالن جي ڏي وٺ جيڪا سو اهي ماڻهو ڪندا هئا، پوء خيالن جي ڏي وٺ ڪبي، هڪ ٻئي کي شعور ڏبو، علم ڏبو ته لازمي آهي ته جيڪا سو ان منجهان وري نيون ڳالهيون سربيون، سرجنديون نيون ڳالهيون لطيف سائين وري جيڪو آهي ان کي خوبصورتي سان جيڪو آهي لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪانه. معنيٰ لطيف سائين جو جيڪو آئيڊيل جيڪو لطيف سائين جو آهي ان سان مخاطب آهي لطيف سائين چئي ٿو لطف، لطف معنيٰ مزو، لطف معنيٰ خوشي، لطف معنيٰ پيار، ڇو ته لطف، لطيف، لطافت اهو ان جو روٽ ان جو صيغو انهن جو هڪڙو ئي آهي پوء ان مان الائي ڪيترا انهن جا ان منجهان لفظ ان منجهان ٺهندا ان مان ڪيتريون ان مان خاصيتون ٺهنديون ان ڪيترا ان منجهان فعل ان منجهان ٺهندا تو وٽ ڪمي ڪانه ڇو تو وٽ ٻيو گهڻو ڪجهه آهي پر ماڻهو کي ڇا ٿو کپي ڇو ته ماڻهو جي جيڪا روحاني جيڪا دنيا جيڪا آهي ماڻهو جي شعوري جيڪا دنيا ماڻهو جي آهي ڇو ته ماڻهو کي ماني ته کپي پر جيڪڏهن رڳو ماڻهو ڪڻڪ ڪٽي کائي وڃي ته پيٽ ته ڀربو، پوء ڇو جيڪو آهي سو ماڻهو ان کي وري پيهي ٿو، پوء وري ان کي پچائي ٿو، پوء ان کي وري مک ٿو ڏئي، اڦراٽا ٿو ٺاهي، پوء وري مکڻ رکي کائي ٿو ته پوء وري مزو ٿو اچي ان کي ماڻهو کي. معنيٰ ماڻهو کي رڳو پيٽ ڀرڻو ناهي. پر ماڻهو کي دل به ڀرڻي آهي. ماڻهو جي دل به ماڻهو جي آهي ۽ ماڻهو جي دل تڏهن ڀربي جڏهن جيڪو آهي سو ان رڳو مادي جيڪي شيون جيڪي آهن اهي به ماڻهو کي کپن اهي ماڻهو کي پر سٺيون شيون ڪيلا کپن پر ڪيلا سٺا هجن صوف هجي پر صوف ۾ رس نه هوندو ان ۾ مزو نه هوندو ميٺاج نه هوندو ته اهو به ڪونه وڻندو نه ته هاڻي مڙئي پيٽ جيڪڏهن ڀرڻو آهي مڙئي کائڻو آهي ان منجهان فائدو ٿيندو ۽ لازمي ان جيڪي ڪيميڪلس ۽ منرلس جيڪي آهن ان منجهان فائدو ته ان کي ٿيندو. وري ماڻهو جيڪو آهي سو ڏسو نه چانهه ماڻهو پيئي ٿو ڦڪي به ماڻهو چانهه پي وڃي کير به ڦڪو ماڻهو پي ويندو پر ماڻهو ان مصري وجهندو آهي ڳڙ وجهندو آهي ڇا جي ڪري ته ٽيسٽ ٿورو ان جو تبديل ٿئي ان جو ته ان لاء لطيف سائين فرمائي ٿو لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان تو وٽ ڪهڙي ڪمي آهي تو وٽ خوشين جي تو وٽ ڪهڙي ڪمي آهي مزن جي تو وٽ ڪهڙي ڪمي آهي معنيٰ اسان کي مزا به کپن ٿا اسان کي خوشيون به کپن ٿيون اسان کي ان به کپي اٽو به کپي چانور کپن اسان کي سڀ شيون کپن ٿيون پر ان سان گڏو گڏ سٺيون شيون اسان کي کپن ٿيون مزيدار شيون اسان کي کپن ٿيون ادلان ڇٽا آن ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو ماڻهو کٽي پوندو آهي ماڻهو ۽ جيڪڏهن ماڻهو سان انصاف جيڪڏهن ڪجي، جيڪڏهن تورجي ۽ جيڪڏهن عدل ماڻهو سان جيڪڏهن ڪجي ته پوء جيڪو آهي سو ماڻهو جيڪو آهي سو کانچي پوندو، ماڻهو ناڪام ٿي ويندو هليو. پر ماڻهو کي پهچڻو اتي آهي ته ماڻهو کان ڪا غلطي نه ٿئي. ڇو ته هڪڙو ماڻهو آهي ان جو شعور جيڪو آهي سو اڃا پروان نه چڙهيو آهي. اهو ماڻهو ڪمزور آهي، ماڻهو ڪچو آهي، ماڻهو اڃا پنهنجو جهنگلي جيڪي جيوت آهي، جيڪا جبلتون جيڪي آهن جانورن واريون، ڇو ته ماڻهو به جاندار آهي، جانور آهي ماڻهو پوء ان کي سوشل اينيمل ٿا سڏين پر اهو آئون چوان ٿو اهو ماڻهو جو هڪڙو ڦير جيڪو آهي اهو جانور جو آهي. ٻيو فيز جيڪو ماڻهو جو جيڪو آهي اهو انسان جو آهي ان انسان ۾ پوء شعور به آهي پوء ان ۾ ماڻهو ۾ جيڪو آهي سو ساڃاهه به آهي پوء ان ۾ اخلاقيات به آهي پوء ان ۾ ادب به آهي ان ۾ اخلاص به آهي ته لطيف سائين چيو نه آدمن اخلاص مٽائي ماٺو ڪيو. ڪڏهن کائي ڪونه ڪو سندو ماڻهو ماس، دلبر هن دنيا ۾ وڃي رهندو واس، ٻيو سڀ لوڪ لباس، ڪو هڪ دل هوندو هيڪڙو. ان تي وري اڳتي اينديون اهي ڳالهيون، ڳالهائينداسين ته جانور ۽ ماڻهو ۾ ڪهڙو فرق آهي. لطيف سائين به ان تي چيو آهي ۽ پنهنجو ڪبير صاحب تمام گهڻيون ڳالهيون چيون آهن. پوء هي اڄوڪو جيڪو هي آهي پنهنجو جيڪو سبق آهي هي پاڻ پڙهون ٿا هي پاڻ پاڻ کي هروڀرو گهوڙا گهوڙا ڪرڻ جي يا رڙيون ڪرڻ جي يا وڏو گوڙ گهمسان ڪري ماڻهن کي متاثر ڪرڻ متاثر ڪرڻ جي ضرورت ناهي ڇو ته علم جڏهن حاصل ڪبو آهي ان جي اندر سنجيدگي سنجيدگي تمام گهڻي ضروري آهي ۽ ڳالهائڻ وارو به سنجيدو هجي بااخلاق هجي باڪردار هجي ۽ جيڪڏهن ڳالهائڻ وارو ڳالهيون سٺيون ڪري ٿو ۽ جيڪڏهن ان جو ڪردار سٺو نه هوندو ان جون ڳالهيون بي معنيون ٿي وينديون هليون، بي معنيٰ ٿي وينديون هليون ۽ انهن جو ڪنڌ ڀڄي پوندو ان جو. تنهن جي ڪري اسان جو معيار اهو آهي ته جيڪو ماڻهو سٺيون ڳالهيون ڪري اهو ماڻهو به سٺو هئڻ کپي. جيڪڏهن ڳالهيون سٺيون ڪري ٿو ۽ ماڻهو سٺو نه آهي ته اهو به ڪنهن ڪم جو ڪونهي ڪو. ان لاء ضروري آهي ته ماڻهو جو جيڪو ڪردار جيڪو آهي اهو به تمام سٺو هئڻ کپي.